Aslima, marhaba bikom, les deuxième année scientifique, leçon numéro 7, donc adaptation loi de Pouillet. أول حاجة باش نحكيو فيها مع بعضنا هي le titre donc la loi de Pouillet شنو معناها. loi de Pouillet هذيا ne s'applique كان وقت اللي تكون عندي un circuit en série. عندي un circuit en parallèle ما نجموش نطبقوا la loi de Pouillet. Elle ne s'applique كان وقت تكون عندي un circuit en série. على خاطر انا وقت تكون عندي ديجا ان سيركوي ان سيري حاجه معروفه باغ اكزومبل عندي ان سيركوي ان سيري اللي هي هذيا. Dans ce type de circuit, عندي l'intensité est constante en tout point du circuit. عندي نفس l'intensité. Loi de Pouillet nous permet de calculer l'intensité du courant I qui circule dans le circuit en série. متفاهمين هوني في loi de Pouillet شنو معناها؟ دونك نمشيو لشطر العنوان اللي هي adaptation. وشنو معناها كلمة adaptation وشنو معناها كي نقولوا un dipôle s'adapte avec un autre dipôle. مثلا انا عندي السيركوي هذايا عندي السيركوي هذايا متكونه من ان جينيراتور مونتي ان سيري افيك ان ديبول موتور. متفاهمين هوني؟ الديبول موتور نلقاو انديكاسيون عليه اللي هي 0.9 امبير 10 فولت اللي بالامبير بتبيع هذيك l'intensité avec laquelle le moteur fonctionne normalement moyennement وال 10 فولت بتبيع هي la tension avec laquelle ce moteur fonctionne normalement زيدا. باهي pour que ce circuit fonctionne normalement توا il faut que le générateur soit adapté au moteur. يعني كاين الجينيراتور هذايا يعطي كورون قوي على 0.9 امبير لو موتور لهنا باش يدور بالقوي وينجم دونك يتحرق ينجم ما عادش يخدم. داكوغ كاين جينيراتور عطا كورون ضعيف لو موتور لهنا باش يدور بشويه كاين عطا ان كورون ضعيف برشا ينجم الموتور هذايا ما عادش يدور وما عادش يخدم. متفاهمين هوني؟ دونك هذا اش معناها ان جينيراتور هذا اش معناها لو جينيراتور اي لو ريسبتور دونك سون ادابتي. متفاهمين هوني؟ توا باش نرجعو نحكيو على لوا دو بويي اللي كنا نحكيو عليها. لوا دو بويي هذيا nous permet de calculer l'intensité du courant qui circule dans le circuit هذا. باش نرجعو مع بعضنا نتفكروا لي كاركتيرستيك intensité tension اللي شفناهم في الدرس اللي فات. On va tracer donc les caractéristiques intensité tension نتاع لي ديبول اللي موجودين في السيركوي هذا. باهي الديبول جينيراتور caractéristique intensité tension TAO est une droite décroissante. Le dipôle récepteur moteur, la caractéristique intensité tension TAO est une droite croissante. شنو باش نجيو نعملو توا باش ناخذو les deux caractéristiques هذوما نحطوهم في نفس الكورب في نفس الكورب وبنفس ليشيل بنفس ليشيل. دونك باش نتحصلوا دونك باردون دونك باش نتحصلوا على الكاركتيرستيك هذيا. شوفوا فيها معايا الكاركتيرستيك باش نتحصلوا على الكورب هذيا دونك عندي هذيا لا droite croissante correspond au dipôle moteur. Donc d'équation U égale à E' plus R' fois I. E' هي la force contre-électromotrice اللي هي l'ordonnée à l'origine donc l'ordonnée à l'origine ou l'air prime هي بتبيع à la résistance interne. La courbe décroissante correspond au dipôle générateur donc d'équation U égale à E moins R fois I. E هي l'ordonnée à l'origine ou R هي la résistance interne du dipôle générateur. كي حطينا les deux caractéristiques في نفس الكورب تحصلنا على تراو فيها هذه نقطة شنية نقطة تقاطع un point d'intersection. Le point d'intersection هذيا باش نعملها البروجيكسيون تاعها suivant l'axe des intensités باش نتحصلوا على un point I نسميوه d'indice F خاطر انا سميتها F le point هذيكا ونعملوا البروجيكسيون تاعها suivant l'axe des tensions باش نتحصلوا على النقطة U سميتها انا UF d'indice F. باهي هالبوان d'intersection هذايا شنو يتسمى؟ Ce point d'intersection s'appelle point de fonctionnement et on note F de coordonnées IF et UF. باش نلقاوهم من بعد IF و UF
باش نلقاهم bien sûr d'après l'échelle هذا اللي انا حطيته لكم. donc لهنا division correspond à 0,1 ampère وهنا division 1 cm correspond à 2 volts. نجي نحسب هوني donc 0,1 0,2 0,3 0,4 0,5 je note هوني 0,5 ampère I et U égale 2 4 6 ce sera 6 volts. نقولوا اللي le récepteur adapté مع générateur يخدموا زوز en fonction nominale وقت اللي I تساوي 0,5 ampère et U égale à 6 volts. كي نبعدوا على les valeurs هذوما راهو الديبول نتاعنا ne fonctionne pas normalement. هالميثود هذه اللي خرجنا بها l'intensité du courant du circuit à partir de la courbe تتسمى méthode graphique. تتسمى méthode graphique. donc نخرجوا I à partir de la courbe تتسمى méthode graphique. كيفاش نخرجوها par le calcul تتسمى méthode analytique. donc باش نتعداو توا الميثود analytique وانا فضلت اني نبدل لكم السيركوي ناخذ سيركوي اصعب شويه. داكور donc السيركوي نتاعنا متكون من un dipôle générateur de force électromotrice E et de résistance interne R متكون من électrolyseur بتبيع de force contre électromotrice E' et de résistance interne R'. وعندنا زاده résistance. باهي on va appliquer méthode analytique, on va appliquer la loi des mailles. donc نحن نعرفوا par définition la loi des mailles c'est la somme des tensions. donc نقولوا dans un circuit fermé la somme des tensions est égale est nulle. la somme des tensions est nulle est égale à 0. دونك انا لهنا باش نصور الساعه لي طونسيون ساعه اول حاجه اصحاح باش نضمن عليهم اصحاح شنو يلزمني نعمل. دونك لهنا جو ديسين لو باساج دو كورون الكتريك ومن بعد كي باش نصور الطونسيون او بورن دو ديبول جينيراتور نصور الفليش نتاع الطونسيون. دونك عندي هوني البوين ا البوين بي وعندنا لهنا البوين سي سي فو فوايي. باهي كي باش نصور الطونسيون او بورن دو ديبول جينيراتور il faut que la flèche soit orientée في نفس السنس نتاع الاي. تشوفوا فيها هوني واضحه ديما هكا ناخذوها. باش نصور لا تونسيون او بورن دي ديبول ريسبتور الكل ديما نصور الاو عكس الاي. عكس الاي باش تكون لا تونسيون تاعنا بوزيتيف نصورها ديما عكس الاي. الفلاش نتاعها يكون اورينتي عكس الاي. ومن بعد شنو نعمل نصور لا ماي. جو ريبريزونت لا ماي بار اون فلاش. انا هنا اخترت الفلاش دو غوش ا دروات. وقت اللي نجي باش نكتب لي طونسيون نتاعي هذوما يلزمني وانا ماشيه مع الماي الفلاش لا طونسيون اللي ماشيه مع الماي ناخذها طونسيون بوزيتيف. لا طونسيون اللي ماشيه عكس الماي ناخذها نيجاتيف. اي بان وانا ماشيه مع الماي يو ا بي عكسها. دونك جو نوت هوني موان يو ا بي. وانا ماشيه هكا عندي يو سي بي ماشيه معاها دونك بلس يو سي بي. يو ا سي دونك ماشي مع الفلاش باش ناخذ UCB, UAC, pardon. UAC, c'est la tension aux bornes de l'électrolyseur. Dans la loi des mailles tatina, UAC plus UCB égale à UAB. بعد نعوض كل tension بالوادم نتاعها. UAC aux bornes de dipôle électrolyseur تعطيني E' plus R' fois I. UCB aux bornes de résistance تعطيني plus R fois I. ونعوض UAB donc بالوادم نتاعها اللي هي E moins R fois I. Par la suite, je vais dans le but de calculer l'intensité du circuit. باش نجي نحط لي I من هنا ونخلي les forces électromotrices مشيره الاخرى. واضح؟ باش نلقى روحي كتبت R' fois I plus R fois I وجبت الموان R I هذيا جبتها من هنا. كانت موان هوني باش تولي بلس لهنا. واضحه هوني؟ دونك هكا ولات بلس R I ايغال E اللي هي هذه. الأو بريم جبتها من الشيره الاخرى بعد الايغال باش تولي موان او بريم. متفاهمين هوني؟ دونك الاي توا الاي باش نحطها اون فاكتور على خاطر هنا ضربتها في الار وهنا ضربتها في الار وهنا ضربتها في الار بريم. دونك اي فوا ار بريم بلس ار مع بعضهم entre parenthèses égale à e moins e prime. donc i égale à tout ça على هذا الكل. donc i sera égal à e moins e prime sur R' plus R plus grand R. donc هذه méthode analytique استعملنا فيها la loi des mailles ولقينا بها l'intensité du circuit. نرجعوا لدرسنا bien sûr اللي هو la loi de Pouillet. la loi de Pouillet هذه طريقة سهلة برشا
نلقاو بها l'intensité du circuit sans le calcul هذاك الكل من غير ما نكسر راسي ونصور لي طونسيون ونضيع الوقت ونحسب داكوغ. دونك باش نستعمل توا لا لوا دو بويي باش نوريكم كيفاش نستعملوا ونطبقوا هالقاعده هذيا. القاعده هذه شو تقول اللي l'intensité du circuit كيفاش نلقاها نعمل la somme des forces électromotrices نتاع الجينيراتور الكل اللي موجودين في السيركوي إلا la somme des forces contre-électromotrices نتاع لي ديبول الكل اللي موجودين في السيركوي. مثلا أنا هوني عندي إلكتروليزور وكان جا عندي موتور مثلا على la somme des R اللي موجودين في السيركوي الكل. dans notre cas شنو عندنا الإي la somme des E قداش عندي من جينيراتور عندي جينيراتور واحد دونك عندنا E moins قداش عندي من ديبول ريسبتور فيه E بريم عندي الكتروليزور دونك موان E بريم sur قداش عندي من R عندي الR تاع جينيراتور عندي الR بريم وعندي grand R دونك هنا R résistance interne تاع جينيراتور plus R بريم résistance interne تاع الكتروليزور plus grand R. واضح هوني؟ دونك نتعداو توا exercice d'application باش نفهمو بيه دونك la loi de Pouillet convenablement. دونك عندنا circuit فيها générateur عنده force électromotrice ou résistance interne R وعندنا un moteur عنده force contre-électromotrice E' ou résistance interne تاعو R'. donc هوني la caractéristique intensité tension de ces deux dipôles. قالك السؤال الاولاني قالك déduire graphiquement les coordonnées du point de fonctionnement. à partir donc de la graphe لهنا باش نخرجوا les coordonnées تاع le point de fonctionnement. انا لهنا عملت projection suivant I وعملت projection suivant U باش نربح وقت. suivant I لقيت donc لقيت 1 ampère. suivant U كيفاش خرجناها التسعة عندي مكتوبة هوني عندنا 6 ولا 12 6 2 division donc division واحدة 3 6 9 ce qui fait donc التنسيون هنا 9 فولت. توا la méthode analytique معناها نستعملوا la loi de Pouillet. la loi de Pouillet تقول la somme des forces électromotrices نتاع générateur إلا la somme des forces contre-électromotrices نتاع dipôle récepteur sur la somme des résistances. donc عندي E moins E' sur la résistance interne R plus la résistance R'. donc هذوما باش نعمل l'application numérique توا. donc أنا عملت الكالكول bien sûr باش نربح وقت. UG هي E moins RI. ال E خرجتها donc à partir de la courbe نتاع générateur donc le coordonnée à l'origine نتاع droite décroissante donc 12 وال R donc j'ai choisi deux points 12 0 واخترت le point هذه coordonnée نتاعها 9 et 1 donc 12 sur 0 9 moins 1 لقيت 3 ohm. كيف بالنسبة للموتور عندي UM égale E' plus R' fois I. ال E' هي 6 فولت بالطبيعة خرجتها من الكورب والR je propose deux points. le point الأولى الكوردوني نتاعها 6 صفر donc 6 0 والأخرى 9 1 عملت donc 6 sur 0 moins 9 sur 1 لقيت moins 3 sur 3 donc نحيك الموان نلقى 3 ohm. donc لهنا عندي 12 moins 6 sur R3 plus 3 باش نلقاها 3 على 3 باش نلقاها 1 أمبير. donc إن شاء الله نكون فدتكم. نختموا بالصلاة على سيدنا محمد صلى الله عليه وسلم. N'oubliez pas de vous abonner à ma chaîne. À très bientôt.